ويا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة اللہ جی حاضرین گناہ معاف فرما میرا اللہ جتنے بے رزقن وسیع رزق عطا فرما میں تو پہلے میں تو بعد لمبی ساری فرشتے بادشاہ دے ذاکرین اور علماء دی حفاظت فرما شہید ملت حق کے ولایت جناب سیدا ذاکر اہل بیت نبی داشت کبیر صاحب دے درجات بلند بھائی حسنین دے مال رزق وچ برکت عطا فرما میرا اللہ اتنے قرض چن بادشاہ علی بن موسیٰ رضا دے صدقے قرض غیب تو ہو عطا آمد خیر دی ہوے ولی آسر و حجت اللہ بقیت اللہ امام زمان دا جان ظہور سونی تے ملت والی سلوات تلاوت کر دو سارے اللہ سلوات سارے نو یاد ہے بلند سلوات تلاوت پڑھ دو اللہ یہی وجہ رکھو میں جو بیٹھے تھوڑا تھوڑا گتی ہے میں بڑھے تو کہیں کہ ساری سارے سارے میرے پاس سارے زیادہ سارے ایسی سلوات پڑھو گناہ معاف اللہ لمبی طویل مجلس نہیں ڈھیر سارے میرے مولا دے مدار ممبر دی بارگاہ وچ موجود ہیں ایک جملہ میں معرفت آل محمد دا اور ایک کئی سطر مسائب دی ممبر عزت والے امیرہ دے حوالے چھٹے لالے ولایت دا ممبر ہے سامنے ایک سائل آیا ہے آدھے مولا صبح دی ہے تے شام دی نہیں مولا غربت اتنی ہے فاقی اتنے وقت بڑا اوکھا گزرتا بھی ہے مولا میں رزق دی لوڑ ہے علی دا طاہر تے نفیس بچڑا مسکرا کے آدھے اگر آنکھیں تا سامنے والے پہاڑ میں سونے دے کر دیواں کوئی بار علیہ سن کے نج پہلی علیہ کٹے تا بیٹھے تو ہاتھ بلند کر کے آئے نری میں نے قصور تا ایک لینا میں ہاتھ بدی کڑا مسکین دیا سیدہ تو سجے دے پہلے تو میں لائے ویسا میں اچھی بڑا نالا بندہ ہی نا ابھی چھو بندہ ہاتھ لاوے سیدہ دا یہ اللہ پہ یہ ڈھائے پھوے مولا ور مارن سامنے والا پہاڑ تے سونے دا کر دیوا ہر بندے واسطے جملہ میں پڑھیا نہیں میں بندے دا ٹیسٹ بھی کرے نا کس دے سینے بادشاہ صادق آل محمد دی ولایت ہے منبر دی قسم مولا ور مارن سامنے والے پہاڑ میں تے سونے دے کر دیوا سائلا دے مولا میں نے اتنی دی لوڑ نہیں اتنی چاہیے وقت سونا جا گزر ونے امام فرمائے تن کیا یاد کرے سے میں جعفر صادق تیرے نال ایک مطالبہ کرنا چاہنا ایک تیرے سینے اللہ نے خزانہ رکھا ہے وہ میں جعفر و صادق کو جڑے سامنے والے پہاڑ میں سونے تے کر دینا سائلا دے مولا اس خزانے دا نام کیا ہے جانو والے مسکرا کے علی دا نفیس بجڑا پے فرمے دین میرے دادے دی ولایت میں کو جڑے پچھلے تو مجلس وچ بیٹھے کوئی ملان بولے چھوڑے نہیں جابر بھائی کوئی بھی یہ پاس بھائی بولے نہیں ہوں گے نبی صاحب علیہ کہتے ہیں اٹھ کھڑے تھے بادشاہ دی انتلیت کو سنے کیا دے پتران دے شہروں نے یہ نہ سوکھا سستا سودا میں نہیں کرنا چاہتا تو زمین بلے دے میں سمجھ جملہ ہوئے پڑھ گئے میرے شٹے امام دا صحابی ہے جس نے آئے وہاں بھی بنے عمر مو جو گھٹ گئے میں رکھے نا ماں بھی رکھا ہے
ਚਲੋ ਜੇ ਬੰਦੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ, ਛੱਟੇ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਸੱਤਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਅੱਠਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਨਾਮੇ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਨਾਮੇ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਯਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਸਾਹਬੀ, ਜਿਹਦਾ ਪਿਓ ਤੇ ਮਾਂ ਦੀ ਤਰਫੋਂ ਨਾ ਰਚਾਇਆ ਵਾਹ ਵੀ ਬਣੇ ਉਮਰ ਜੇ ਕੋ ਅਸਦ ਤੁਸਾਂ ਬਹਿਲੋਲ ਸਦੇ ਰਹੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਬੋਲੇ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮੋਹਰ ਲੱਗੀ ਸਾਰੀਆਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣਦਾ ਰਹੀ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕੁਰਸੀ ਖੋੜੀ ਸਾਹਮਣੇ ਦਰਬਾਰ ਚ ਕਲੀ ਨਹੀਂ ਕਲੀਨ ਦੇ ਵਿੱਚ ਖੱਡਾ ਖੱਡਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਹਰੂਨ ਦਾ ਮਨ ਹਲਾ ਕੇ ਤੇ ਘਰੇ ਦਾ ਕਿਆ ਪਏ ਅੱਜ ਸਾਹਮਣੇ ਵਾਹਣ ਵਾਲਾ ਦਰਿਆਏ ਦਜਲਾ ਜਾ ਕੇ ਖੱਡੇ ਚ ਪਾਉਣਾ ਚਾਹਨਾ ਹਰ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਪੜਦਾ ਹੀ ਨਹੀਂ ਖੜਿਆ ਮੈਂ ਲੋੜੇ ਦਾ ਬੈਠਾ ਉਹ ਸਾਡਾ ਗੁਜਾਰ ਦਰਿਆਏ ਦਜਲਾ ਗੁਜਾਰੇ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕੱਢਾ ਲੋਕ ਆ ਕੇ ਆ ਦਿਨ ਕੰਮ ਲਾਏ ਥਣ ਲਾਏ ਬੋਲਾਏ ਕੱਟਾ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਜੇ ਛੋਟੇ ਜੇ ਖੱਡੇ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਦਰਿਆ ਆ ਸਕਦਾ ਹੋ ਸਕੇ ਕਮਲਾ ਤੇ ਝੱਲਾ ਤੇ ਬੋਲਾ ਮੈਂ ਨਹੀਂ ਜੱਟਾ ਦਰਿਆਏ ਦਜਲਾ ਇਸ ਛੋਟੇ ਜੇ ਖੱਡੇ ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਤੁਹਾਡੀ ਨਿੱਜੇ ਸਕਲ ਚ ਅਲੀ ਕਿਵੇਂ ਆ ਸਕਦਾ ਹੈ اللہ دے ارادے دا نام خاندان چھوڑنے کو نہیں چھوڑ دے میں علی نہ چھوڑے رشتہ داریاں چھوڑنی کو نہیں چھوڑ دے میں علی نہ چھوڑے بڑا ماریا مسلمان علی دی اندیاں نو تھکے بندے دا میں زندہ رو رو کے دینا نہ قبر تو بہرا میں تیری آلیت ام المصائب دی نانا اج بھائی دسینیا شب عاشور اتنا تیرا پوتر حسین زخمی کوئی نہ اتنی میں زخمی ہوں اگلا جملہ آکھے علی دی ام المصائب دی وین کی تسیہ دادا تے اچھا وین کر کے دی نانا تیرے امتیاں نے تیری اندھیاں کو اٹھ کھڑا ہے جتھو غلام بک دے ہیں بندے جو بندے دو لے دے پہنے مسائب دی قدر دے دے نانا بہو گئے کھڑی رہی ہیں دربار سجدے رہے ہیں اگلا فرمان میں رو دیکھیں پیغام اپنے بار میں لالے بے آیت دا بلا فرمان سلام میرا کربلا لے اس دا دیتے جن دی امامت دی پہلی رات دی شام غریبہ آئی ہے چمڑے دے بستر تے سجا ستو پئے عمر ابن سعد تے شمر تے اکو پتر رہ گیا حسین دا نسل ختم کرو اے گھوڑیاں تے چڑھ کے علی زین العابدین دے خیمے دے اندر داخل ہیں پتہ لگ سی کہ سید بیٹھے عمر ابن سعد شمر دا ہاتھ لا کے تے قتل سجاد کر کے گھوڑے تو لتائے جیویں جو زخماں تے پتراں دی موت دی مکی ہوئی علی دی ام المصائب دی کڑی آئی جوانی نصیب ہوئی ای طریقے نال فزت ادا من چھڑائے اونچا بیان کر کے دی اما من راہ دے جے سجاد مر گیا میرے نال شرابی دے دربار کہ بسم اللہ میرا تھوڑی جی کو دے اگر اے مر گیا میرے نال شرابی دے دربار
ਦਰਬਾਰ ਕਹਿਵਾ ਜਾਣਾ। ਪਹਿਲਾਂ ਵਹਿਣਾ ਹੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਵਸੂਲ ਕਰ ਸੇ, ਸ਼ਾਮ ਵਾਲੀ ਤੇਰੇ ਤਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਕੋਈ ਬੰਦਾ ਖਾਲੀ ਨਾ ਮੰਨੇ, ਬਾਕੀ 4 ਮਿੰਟ ਦੀ ਬਕਾਇਆ ਮਜਲਿਸ ਮੈਂ ਵੀ ਪਿੰਦਾ ਤੂੰ ਹੀ ਪਿੰਦਾ, ਰੋਵਣ ਰੋਵਣ ਜ਼ਾਕਿਰ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਉਹ ਤੇਰੇ ਸੀਨੇ ਚ ਕਰੀ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦੀ ਕਬਰ ਹੈ ਕਿ ਕਿਤਨੀ ਤੇਰੀ ਆਏ ਨਿਕਲੇ ਸਾਰੇ ਦੇਹ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਅਲੀ ਦੀ ਗਈ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਦੇਖ ਦੇਖ ਕੇ ਥੱਕੀ ਹੋਈ, ਬੇਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਦੇਖ ਕੇ ਥੱਕੀ ਹੋਈ, ਫਿਜ਼ਾ ਦੇ ਗਰੀਬ ਆ ਖੜੀ ਅਮਾ ਨਜਫ ਤੋਂ ਰਾਹ ਕਿਤੇ ਪਿਆ ਵੰਦਾ ਦੇ ਅਲੀ ਦੀ ਖੈਰੇ ਬੀਬੀਆਂ ਦੇ ਮੈਂ ਦੱਸਦਾ ਸਹੀ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਬਾਤ ਨਜਫ ਦਾ ਰਹਾ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਮੇਲੇ ਕਿਉਂ ਬੀਬੀ ਆਦੀ ਜਦੋਂ ਮੈਂ ਬੋਲੀਏ ਚ ਬਾਂਦੀ ਹਾਂ ਨਾ ਅਲੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਦੇ ਤੇ ਮੈਨੂੰ ਅੰਮਾ ਫਰਮੈਂਦੇ ਆਲੀਆ ਤੋਂ ਬੜੀ ਨਸੀਬਾਂ ਵਾਲੀ ਹੈ ਜਦੀ ਝੋਲੀ ਚ ਤੂੰ ਆਈ ਜਦੇ ਵਿਹੜੇ ਚ ਤੂੰ ਆਈ ਨੂੰ ਅਲੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਆ ਦੇ ਚਾਹੇ ਆਦਮ ਦੀ ਇਮਦਾਦ ਕੀਤੀ ਨੂਹ ਦੀ ਕੀਤੀ ਯਾਕੂਬ ਦੀ ਕੀਤੀ ਮੂਸਾ ਦੀ ਕੀਤੀ ਯਾਹੀਆ ਦੀ ਕੀਤੀ ਈਸਾ ਦੀ ਕੀਤੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਨਜਫ ਦਾ ਚਿਹਰਾ ਕਰਕੇ ਨਜਫ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਆਦੀਆਂ ਅੰਬੀਆਵਾਂ ਦੀ ਇਮਦਾਦ ਕਰ ਸਕਦੇ ਧੀਆਂ ਚੋਂ ਲੁੱਟੀ ਲਿਆ ਪਈ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮੌਤ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਇਹ ਈ ਤਰੀਕੇ ਨਾਲ ਹੱਥ ਰੱਖੇ ਸੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਦਈਆਂ ਰਲ ਗਈਆਂ ਨੇ ਉਹ ਚਲ ਚਲ ਕਰਕੇ ਆ ਗਈ ਬਾਬਾ ਜਦ ਖੜ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕਰੇ ਰਾਵੇ ਕਬਰ ਤੋਂ ਬਹਿਰਾ ਲੁੱਟਣ ਵਾਲੇ ਆ ਗਏ ਛੁੜਾ ਵਾਲਾ ਲੱਗੋ ਹੀ ਨਹੀਂ ਬਰਹਬਾ ਬਰਹਬਾ ਆਏ ਚਾਹੀਦੀ ਅਜ਼ਾਦਾਰ ਦੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਂ ਮਾਤਮਿਆ ਦੇ ਸਾਜਿਆ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੈਠਾ ਹੈ ਗੁਰਬਤ ਆਲੀਆ ਤੇ ਆਏ ਨਹੀਂ ਕਰੇਦਾ ਅੱਲਾ ਜਾਣ ਦਾ ਪਿਆ ਇਹ ਜ਼ਖਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਾ ਇਹ ਨੋ ਖੈਮਾ ਨੋ ਅਗ ਲੱਗ ਗਈ ਹੈ ਉਹ ਜਾਨ ਵਾਲੇ ਅਲੀ ਦੇ ਧੀ ਬਾਪੇ ਦੇ ਕਬਰ ਦੇ ਖਾਇਆ ਉੱਚਾ ਬੇਰ ਕਰਕੇ ਆਦੇ ਨਹੀਂ ਆਗ ਬੁਝਦੇ ਮਲੀਆ ਆਏ ਬਚੋਰੇ ਦਾ ਉਹ ਨਹੀਂ
عاشق بھی ہے دے اللہ دے دے شام غریباں پڑھ دے ہوندے آئے لا اللہ جڑے میری سہن دی قربت دا اک وین پڑھ دے ہوندے آئے لا اتنی ہائے کرے انہاں دی قبر تک ثواب ونجے سچا لا دے میں کھوڑے تو لبھا اک بی بی اے حسن دی نوں اے حسین دی تھی اے قاسم دا حرام اے قاسم دے گانے والا ہاتھ ٹائی بیٹھی اے لگ رہا علی دی پہلا لفظ رکھے الحافظ عمر